اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ تعالیٰ نا پن اٹ ہرا مہربان اور نہایت رحم کروکا ءِ۔ اینو قلات اٹ نوجوان تحریک نا سنگت آک مچ مسنو قلات be and are rest house آ۔ تو اوفتا اینو میٹنگ اس ئس ہرا اوفتا بے روزگاری، ہرا لیویز نا پوسٹ آتا پامالی نا خلاف داکان مست میٹنگ تخاسر، بھاز احتجاج ہم مسس۔ تو اینو اوفتا انت لائحہ عمل اسے ہرفنہ کہ مستی انت کرے۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل آن مست سنگت آتا بھاز شکریہ کہ او بسو داڑے، ایلم آک توسو نن تو ساتھ تسو۔ کل آن مست کہ ارے عوام نا غصہ دا گڑا نا زی آ ٹے، نوجوان آتا غصہ دا گڑا نا زی آ ٹے کہ نن پیش تمان لانگ مارچ کرین لیویز نا پوسٹ آتے کہ پیدل ہنان منگچر اسکا، ولا اے سی صاحب بس نن تو مذاکرات کرے، ڈی جی صاحب نن تو مذاکرات کرے، ڈی سی صاحب نن تو مذاکرات کرے کہ بھئی لسٹ ءِ خلینہ۔ ننا کل آن بھلا مطالبہ دا ئس کہ نن میرٹ نا زی آ کہ ارے the list ءِ خواہنہ ایہان نما۔ تو بس بدقسمتی آن کہ ارے دا ارا دے مسہ دے مست the list لگا شام ئنا 3 بجہ غا۔ تو لسٹ ٹی نن چیک کرین کل انت آتے ہران۔ اول تو دادے کہ لسٹ ءِ پورا کہ ارے انت آ کشنگ ٹی افس، ویب سائٹ آ تسنو تہ خاص کہ بھئی ہر کس خاص تینا پن ءِ ہرے، تینا سیریل نمبر ءِ ہرے تو اور برے کہ ارے ہمینگ خواہفنگ ٹی او تہ ڈی جی آفس آ۔ صرف اور صرف دا وجہ غان کہ بھئی عوام نا مون آ بف کہ دا غریب آتے کن ءِ یا کل سفارشی تے کن ءِ۔ دا گڑا نا ای بھرپور مذمت ءِ کیوہ تینا سنگت آتا کنڈ آن، قلات نا عوام نا کنڈ آن دا گڑا نا ای مذمت ءِ کیوہ اور دا مطالبہ ءِ کیوہ ڈی سی آن، ڈی جی صاحب آن کہ بھئی نم چارے کہ اسہ گڑاس میرٹ نا زی آ اف، نم اوڑا دستخط ہم کیرے۔ اور دن انگا ڈی سی نا ای دا مطالبہ ءِ کیوہ کہ دانا تبادلہ ءِ کننگے، نااہل ترین انگا ڈی سی نا اور ڈی جی نا ہڑتوم آتا۔ اور ای ہائی کورٹ آن دا کہ ارے مطالعہ انتے، ہائی کورٹ آن دا درخواست ءِ کیوہ کہ سر دافتا خلاف کہ ارے ایکشن ہلنگے۔ انتئے کہ دا اسہ لسٹ کہ ارے میرٹ نا زی آ if, D G صاحب ہم اوڑا دستخط کیک، ڈی سی صاحب ہم اوڑا دستخط کیک۔ ہچو جواز اس دا گڑا نا جوڑ مفک، تو داڑان ظاہر مریک کہ ڈی جی اور ڈی سی مخلص افس۔ کل آن زیادہ مخلص ڈی سی قلات اسل مخلص اف نن تو۔ نن سنگت آک داسہ ان شاء اللہ تعالیٰ میٹنگ اس تخنہ، اوٹی تینا کہ ارے مون نا لائحہ عمل ءِ تیار کینہ۔ نن میر سعید تو ملان، میر قادر بخش مینگل تو ملان، ایلو میر معتبرات تو قلات نا ملان۔ نن اوفتے پارین، اوفتے اعتماد ٹی ہلکن، او پاریر بھئی بالکل عدالت آ کارے، ہرانگ کارے، نن نم تو ساتھ ان۔ ڈی سی نا خلاف کل آن زیادہ ننے غم و غصہ نا کہ ارے عوام ءِ انت مننگ ٹی ءِ کہ بھئی او دن انگا لسٹ آ دستخط ہم کیک کہ ہراٹی کہ ارے میرٹ نا پامالی مسنے۔ کل آن زیادہ کہ ارے نن دا مطالبہ ءِ کینہ میر ضیاء غان، انتے تینا ہرا کہ ارے ننا انتے معتبر انگا اعلیٰ ادارہ غاکو، ہائی کورٹ ءِ، اوفتا کہ ارے نن دا انت کننگ ٹی ان کہ بھئی ڈی سی نا خلاف ایکشن ہلنگے، ڈی جی نا خلاف ایکشن ہلنگے۔ پین چکر اس کہ ارے ننا قلات نا عوام کہ ارے دنو ناانصافی و کہ ارے لسٹ اس پیش تم۔ اور ہیلتھ نا ہم ہندا حال ءِ، ہیلتھ نا ہم داسہ انت آتے انٹرویو تے مونی بجی کننگ ٹی ءُ کہ بھئی دنے دنے ان شاء اللہ تعالیٰ نن سنگت آک تولنہ، میٹنگ اس کینہ دا بارٹ، ہیلتھ کہ ہم ان شاء اللہ تعالیٰ مون آ لائحہ عمل اس جوڑ کینہ۔ بقایا عوام آن گزارش ءِ دا کہ نن تو ساتھ ایتر اور تینا لیڈر ءِ تینٹ چار کہ بھئی دا حال اسے قلات نا کہ نم پیش تمپیرے، تاکہ نم اگہ ووٹ تننگ کیرے، عوام آن گزارش ءِ تو پیش تمبو، تینا لیڈر آتیان سوال ہم کبو۔ دافتیان سوال کپیرے، اسہ ملا اسے بسنے ووٹ ہلیک، اسہ فلان اسے بسنے ووٹ ہلیک، اسہ خبر اف انت اسے بسنے ووٹ ہلیک، ولدا 4 سال کائک غیب مریکک۔ اور عوام ولدا تولک اراٹی تینا اوغک دے و نن چاپ خلیک کہ بھئی دن کیوہ، ای دن کیوہ، دن اٹ ہچ مفک۔ عوام آن گزارش ءِ کہ پیش تمبو دافتا خلاف، گڑا دافتے خبر تمک کہ انت اسے لیڈری۔ بقایا سنگت آتا بھاز منت وار۔